حاضرة معنا في المباشر لا ريسبونسابل بول افون فونت اي كاليتي شي اورانج السيدة منال بوبكر. مرحبا بك. صباح الخير وسيم، مرحبا بك انت، مرحبا بالناس الكل. شكرا حضورك معنا. منال ابو بكر، شنو هو اليوم لي سيرفيس ماناجي؟ شنو هو الامباكت نتاعهم على انشطه نتاع الشركه؟ وي اليوم نحكيو برشا على ترانسفورماسيون ديجيتال عند لي زونتربريز، وخلينا نسهلوها شويه. معناتها اليوم الترانسفورماسيون ديجيتال ريالمون elle a un impact في l'efficacité opérationnelle. معناتها لو كوتيديان دي زونتربريز مهم برشا في كو سو في الكولابوراسيون ما بين لي زومبلويي والا في الاكتيفيتي دو شاك جور. اليوم كيما نحكيو كيما نعرفوا بلوتو لو موند ميغر فيغ لو كلاود. اليوم لي سيرفيس يلزمهم يكونوا ils font preuve de plus d'agilité, de plus de flexibilité et d'efficacité. Donc avec علاش نحكيو اليوم على نجيو للسيرفيس ماناجي. كنت حاب وسيم انا جو بريفير نعرف اش معناها السيرفيس ماناجي دو لا فاسون لا بلو سامبل جوستومون باش الناس اللي تسمع فينا تنجم تتبع. دونك اليوم كي نحكيو سيرفيس ماناجي ولا اي سي تي انفورميشن اند كوميونيكيشن تكنولوجي، نحكيو على دي سيرفيس معناها qui vont apporter de la valeur ajoutée à l'entreprise ou qui font que l'entreprise elle externalise des activités في plusieurs domaines, que ce soit Narkio, elle externalise par exemple les infrastructures, elle externalise les applications des spécialistes du domaine. Donc, اللي احنا نسميوهم اليوم MSP, Managed Service Provider. Donc, les MSP هذوما الرول نتاعهم pour accompagner les entreprises dans la transformation digitale. On a plusieurs types de services managés. On par exemple la service managé ka infrastructure as a service ou l'IaaS. On a la service managé كل ما هو gestion de la plateforme اللي نحكيو على الباس plateforme as a service، والا نحكيو على gestion des applications et des logiciels كيما نسميوهم المعروفين بالساس ولا software as a service. ونحكيو زيد على gestion du réseau زيد كيف et de la communication. ونحكيو على gestion de la sécurité informatique. Donc les services managés c'est tout un monde qui peut réellement apporter de la valeur ajoutée عند الشركات اليوم. دونك هذا التاثير عليهم تعطينا اكثر تفاصيل كيفاش تاثر، شنو اللي بدل عند الشركه معناتها اليوم غير وي اليوم هو شنو اللي بدل عند الشركه اليوم؟ الشركه يلزمها elle se focalise sur son cœur de métier. Par exemple, les secteurs industriels ou les secteurs de santé ou les secteurs hôteliers في tourisme, ils vont se soucier de l'infrastructure, que ce soit de l'hébergement de ces applications ou de la sécurisation de l'internet اللي يدخلوا بها les applications اللي موجودين sur le cloud. Il va se soucier de l'interconnexion LAN ou de l'accessibilité du réseau في الشركه نتاعو، وقت اللي هو الكور دو ميتي نتاعو سي اوتر. دونك لهنا الامباكت نتاع سيرفيس ماناجي كي ياخذوا ماناجي كي ياخذوا جيري بار ان سول كونتاكت ان سول فيزافي. En fait, il lui facilite que ce soit gestion de les réclamations en fait c'est managé, c'est externalisé, que ce soit fait gestion مثلا تاع l'évolution. لهنا service manager زاد عنده rôle مهم باش يكون il s'adapte مع transformation تاع l'entreprise. اليوم l'entreprise elle a besoin d'être dans un monde agile. اش معناها agile؟ معناتها qui se transforme et qui s'adapte l'évolution technologique. اليوم نعرفوا انه la technologie évolue en permanence. دونك الشركه ما تنجمش تكون ما تتبعش الترند. دونك كي ما تتبعش الترند elle ne sera pas compétitive, elle ne sera pas معناتها efficace et donc باش تخسر vis-à-vis leurs clients، باش تخسر vis-à-vis l'image de marque نتاعها. et donc si elle externalise اللي هو الحاجه مش في الكور دو ميتي نتاعها و elle se focalise في خدمتها elle va exceller plus efficacement. هذا بالنسبه للسيرفيس ماناجي شنو تاثيرهم على الشركات اليوم. شنو دور ان اوبيراتور توما ان اوبيراتور اورانج في الترانسفورماسيون هذوما في الترانسفورماسيون ديجيتال بصفه عامه وشنو لا فالور اجوتي سيدا نتاعكم؟ فوالا كما زوز اسئله في سؤال على صحيح. ان فيت اللي نسميهم احنا المانجد سيرفيس بروفايدر والا لي ام اس بي ينجموا يكونوا دي اوبيراتور كيما ينجموا يكونوا دوتر اكتور
في المارشي. اليوم علاش des opérateurs والا علاش l'opérateur يلزم يكون معناتها un acteur majeur في la vie de l'entreprise. خاطر انت اي entreprise elle aura besoin de contacter un opérateur. Donc contacter un opérateur علاش pour avoir par exemple un accès internet. Pour pouvoir connecter مثلا les sites نتاعها ولا les franchises نتاعها de partout sur le territoire. Pour pouvoir avoir une flotte des numéros fixes et mobiles. Donc quelle que soit l'activité de l'entreprise, باش تدخل باش تاخذ un service من عند l'opérateur. Donc لهنا le rôle ou l'impact نتاع l'opérateur يجي وقت اللي il propose un service enrichi pour faciliter la gestion de ce service. Donc علاش هنا ما نعطيوش نعطيو انترنت بركه للكليون انترنت juste pour naviguer. علاش ما تكونش الانترنت هذايا sécurisé par exemple. علاش ما تكونش الانترنت كاريمون ياخذها الكليون كلين contre les attaques ou les menaces ou les intrusions. واليوم الناس الكل نحكيو على السيبر كريميناليتي، نحكيو على السيبر اتاك. دونك اليوم اي كونيكسيون انترنت عند اي شركه راهي لي سورس دو فولنيرابيليتي كبار برشا. دونك لهنا لوبيراتور علاش من الاول ما يعطيش للشركه اون كونيكسيون sécurisée. Par exemple, زاد كيف بعد ما نعطيو une connexion internet, en fait les collaborateurs comment ils vont se connecter في الشركه. اليوم par exemple نحكيو على الويفي ماناجي. الويفي ماناجي c'est une sorte de facilité de connexion اللي تنجم تعطيها انت les opérateurs les employés نتاعك والا les clients نتاعك كي باش يجيو pour des visites par exemple. Donc هذايا c'est un service اللي علاش الكليون يشري الانترنت ومن بعد il va chercher à raccorder dessus une plateforme de wifi ولا des points d'accès wifi. علاش l'opérateur l'impact نتاعو ما يكونش يعطي une solution complète de connectivité à la fois sécurisée ou disponible في les espaces الكل عند الكليون. نحكيو زيد على حاجه مهمه برشا. انا قبيله كون جي سيتي لي تيب دي سيرفيس ماناجي حكيت على في الاخر معناتها حكيت على الياس على الباس على الساس، مي حكيت زيد على جيستيون دو لا سيكوريتي انفورماتيك. وهنا تجي الانترنت سيكوريزي وين هنا يجي لو رول دو لوبيراتور. وفما كيف حكيت على جيست معناتها بلوتو لو سيرفيس دو لي سيرفيس ريزو اي دو كومونيكاسيون. وهنا نحكيو على حاجه مهمه برشا اللي هي الكولابوراسيون. اش معناتها كولابوراسيون؟ اليوم قد ما تكون لا كولابوراسيون افيكاس في الانتربريز ما بين لي زومبلويي ومع لي بارتنير، على قد ما تكون فاسيليتي نتاع الخدمه في الكوتيديان. نحكيو على مثلا دي سوليوشن دو ميل، نحكيو على دي سوليوشن بور دي ريونيون اون لين، نحكيو على دي سوليوشن بور لي فيزيو كونفيرونس، نحكيو على دي سوليوشن دو تيليفوني اي دو بارتاج دو فيشي. هذوما الكل سي ان كوتيديان اللي معناتها هوني لامباكت ان فيت ريالمون دو لوبيراتور دو فورنير دي سوليوشن 360 degrés. دونك هذا هو بالنسبه حتى لا فالور اجوتي زاده معناها اليوم دو لوبيراتور. تحب تضيف حاجه ولا؟ وي نحب نضيف بيان سور. خاطر اليوم لي ام اس بي كما قلت قبيله لي ام اس بي نجم يكونوا معناتها دي اوبيراتور كيما نجم يكونوا دوتر اكتور في المارشي. مي اليوم ريالمون سي كوا لا فالور اجوتي دو لوبيراتور واللي احنا في اورانج نخدموا عليها برشا. نخدموا ان فيت صحيح ليفولوشن تكنولوجيك سي تري امبورطون اي اون لو سوي ولي اوبيراتور ils sont ils suivent le train technologique, ça c'est important, mais le plus important احنا نشوفوا en fait de donner des solutions innovantes qui complètent les solutions de collaboration تاع les clients. Par exemple, نعطي un exemple في الcommunication unifiée. اليوم par exemple un utilisateur ولا un client اللي عنده Microsoft مثلا Microsoft 365 donc il dispose de Teams. donc علاش ليه احنا اليوم pour avoir un numéro fixe professionnel يلزم يمشي عند opérateur. donc ياخذ من عنا نحن par exemple les licences Microsoft 365. on pourra interconnecter Teams نتاعو كاينها solution de collaboration في عند معناتها في اي شركه وتنجم تتكلم avec un numéro professionnel, تعمل des appels entrants et sortants avec des numéros fixes tunisiens. اللي هو معناتها هذايا تنجم تتعطى كان من عند ان اوبيراتور في تونس واللي ça apporte beaucoup de la valeur. حاجه اخرى وسيم si je peux compléter en fait donc فما la partie زاد نخدموا عليها برشا en fait c'est l'accompagnement et le conseil les clients. donc اليوم le client pour choisir la solution la plus optimale que ce soit de collaboration